السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. സൗണ്ട് ക്ലിയർ തന്നെയല്ലേ? കുറവൊന്നുമില്ലല്ലോ, ചിലമ്പലൊന്നുമില്ലല്ലോ. എഴുതി അറിയിച്ചാൽ മതി. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت
وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين
أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لسيدنا الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علبي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير. إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد
صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ബുർദിയും മൗലീദ് രണ്ടാമത്തെ ഹിക്കായത്തും ചൊല്ലിയതിന് ശേഷം ഇൻഷാ അല്ലാഹ് ചെറിയ ദുആ ചെയ്ത് നമുക്ക് പിരിയാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഈ കൂടുന്നതും പിരിയുന്നതും ഇതിന് വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ആരെങ്കിലും രണ്ടാമത്തെ മങ്കൂസ് മൗലിദിൽ രണ്ടാമത്തെ ഹിക്കായത്ത് ആരെങ്കിലും ഓതാൻ ഉദ്ദേശിക്കുന്ന ആൾക്കാരുണ്ടോ? കേൾക്കൂല, എനിക്ക് എഴുതിയാലേ മനസ്സിലാവുള്ളൂ. ജവാബ് നമുക്ക് എല്ലാവർക്കും ചൊല്ലല്ലോ, എല്ലാവർക്കും മൈക്കോണിക്കൂടി. അതൊരു വേറൊരു രസമാണ്. روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أطهد فتاة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام ففتح أبواب الجنان وتزينت الحور والبلدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة وبقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوح في جبهتها مؤتمنة وتباشرت به جميع المخلوقات ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شعبان بنيل المنى وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والخنا وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها أبشري بصاحب الأنوار والوقار والسنام وآتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وعلمها برتبة محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنى وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا واصطفت الملائكة منزلها في صفد فعملت أن موعد السرور قد قرب ودنا فلما حل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة فخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة
وحان بروز الشمس السعادة تلأله الحق نورا أضاء ونشرت له في الكون علام الرضا وإذا بطائر أبيض قد سقط من الهوى فمر بجناحيه على بطن آمنة رضي الله عنها مسرعا فضربها المخاض ليلة الاثنين الثاني عشر من شهر ربيع الأول وولدت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم أجمعين. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. റഫീഖ് യൂസുഫൊക്കെ മൈക്ക് ഓണാക്കി ചൊല്ലിക്കാണ്. ചെയ്താനും ചേട്ടൊക്കെ ഇറങ്ങിപ്പോട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غديم. ولد الحبيب السيد المتعبد والنور من وجناته يتوقد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. جبريل نادى في منصة حسنه هذا مليح الكون هذا أحمد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. هذا كهيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. هذا جميل النعت هذا المرتضى هذا مليح الوجه هذا الأوحد. يا رب صل على النبي محمد من جهنم في غدي. هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في هدي. ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر الصحيح المسند. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في هدي. صلى عليك الله يا علم الهدى
مناح طير في الغصون يعرض يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في عظيم اللهم صل وسلم وبارك عليه ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ബുർദയിലെ രണ്ടാമത്തെ ഫസലാണ് ഇന്ന് ചൊല്ലാൻ പോകുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن أمرتي بالسوء ما تعالت من جهلها بنذير الشيب والحرم ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف أعلم برأسي غير محتشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم من لي برد دماء من غوايتها كما يرد جماح الخيل باللجوم فلا ترم بالمعاصي كسر شهواتها إن الطعام يلقى بالشهوات النهيم والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفتمه ينفطم فاصرف هواها وحاذر أن توليه إن الهوى ما تولى يسمي أو يصيم وراعيها وهي في الأعمال صائمة وإن هي استحلت المرعى فلا تصيمي كم حسنت لذة للمرء كقاتلة من حيث لم يدري أن السم في الدسم وخشى الدسائس من جوع ومن شباع فرب مخمصة شر من الدخان واستغفر الدمع من عين قد امتلأت من المحارم والزمح حمية الندم وخالف النفس والشيطان وعصيهما وإنهما محلا كالنصح فاتهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي عقوم
أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لا أستقيم ولا تزودت قبل الموت نافلة ولم أصل سوى فرض ولم أصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതൊക്കെ ഞങ്ങൾ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ചൊല്ലിയതിലൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتمثل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع. وأن تصرف عنا الطاعون والبلاء وتعصمنا من إنزال كهرك والوباء واحتجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. الله അർഹമനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാതീബ് മഖൂസ് മൗലീദ് ഖസീദത്തുൽ ബുർദ മറ്റ് അദ്കാറുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ചൊല്ലിയതിലോ കേട്ടതിലോ പറഞ്ഞതിലോ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ്-കേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ചൊല്ലിയതിനെല്ലാം മിസ്ല സവാബിനെ ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇതുപോലെ ഞങ്ങൾ
ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരുണ്ട്. മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, മക്കൾ, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരിൽ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർ, അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഹദ്റത്തിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ൽ സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളോടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ബുറുദയും ഹദ്ദാദ് റാത്തീബും മറ്റു അദ്കാറുകളും ചൊല്ലുമ്പോൾ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്ത് കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്ന ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്കൊരാൾക്കും നീ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈമാൻ സലാമത്തുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ കിബിറിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. കിബിർ, ഹസദ്, ഉജ്ബ്, റിയാഇനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ ദുസ്വഭാവങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന വാക്കുകളെ തൊട്ട് പ്രവൃത്തികളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഇരിക്കുന്നവർ, ഗസ്റ്റിലിരിക്കുന്നവർ, ഇതിനു വേണ്ടി സഹായിക്കുന്നവർ, സഹകരിക്കുന്നവർ, സമയം ചെലവഴിക്കുന്നവർ, ഇതിനു വേണ്ടി എല്ലാവിധ താശകളും ചെയ്യുന്ന സർവ്വ ആളുകൾക്കും അല്ലാഹ് ഖൈർ ബർക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലിയിൽ നീ നല്ല ബർക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സമയത്തിൽ നല്ല ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളെ ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഖബറിൽ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. നരക ശിക്ഷയെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. നരകം തൊടാതെ സ്വർഗത്തിൽ എത്തുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ ഒട്ടനവധി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മഹാന്മാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെല്ലാ ദോഷങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിങ്ങളുടെ ഉപ്പ മരിച്ച ദിവസമാണ് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ചൊല്ലിയതിന്റെ എല്ലാ മിസ്ല സവാബിനോടെ ഖബർ
ഖബറിൽ നീ എത്തിക്കണേ അല്ലാ. അവരെ ഞങ്ങളൊക്കെ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് പല ആളുകളും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. ഇവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് നിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. കടമുള്ളവരുണ്ട് അല്ലാ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറിന്റെ വഴികൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وسلم على خلق سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. إن شاء الله കട്ടൻ ചായ എത്തിയിട്ടുണ്ട്. അപ്പോൾ എല്ലാവരും അതിലുള്ള ഏർപ്പാടൊക്കെ നോക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഈ ഒരുമിച്ച് കൂടിയതൊക്കെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പ്രത്യേകിച്ച് ഇതിന് വേണ്ടി ഉസ്താദ് എനിക്കൊരു കാര്യം പറയാനുണ്ട്. ഗസ്റ്റിലിരിക്കുന്ന ഒരുപാട് നാളെ എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ആമീൻ. ഉസ്താദ് നാളെ രാവിലത്തെ ദുആയില് ദിക്റിലെ പരിപാടിയിൽ ഹലോ ഉസ്താദ് കേൾക്കണ്ട? നാളെ റബീഉൽ 1 നമ്മളെ കൂട്ടുകാരുടെ വീടിന്റെ പണി വർക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എത്രയും പെട്ടെന്ന് വർക്ക് ഫിനിഷ് ആക്കാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യണം ഇൻഷാ അല്ലാഹ്. തൽക്കെന്ന് പറയും. നാളെയാണ് വീടിന് കുറ്റി അടിക്കണത്. റബീഉൽ 1 തുടങ്ങാനാ പറഞ്ഞത്. അപ്പോൾ നാളെ സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നുണ്ട്. ഓക്കെ, എത്രയും പെട്ടെന്ന് വർക്ക് പൂർത്തീകരിക്കാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യണം. ഓക്കെ, പെട്ടെന്ന് ആ വീട് പണി ഹൈറായ രൂപത്തിൽ ഹലാലായ രൂപത്തിൽ തുടങ്ങാനും അത് പൂർത്തീകരിക്കാനും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകട്ടെ. മഹാന്മാരുടെ ബർക്കത്തോടൊക്കെ റഹ്മത്തിന്റെ മലായികത്തിന് ഇറങ്ങുന്ന വീടുകളെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തിരുമാറാകട്ടെ. സന്തോഷത്തോടെ പൂർത്തീകരിക്കാൻ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ആമീൻ ആമീൻ. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ ഇറങ്ങുന്ന കട ക്ലോസ് ചെയ്യാൻ പോണ്. ഞാൻ വരെ റഫീഖ ലൈവിൽ വരുന്നുണ്ട്. ഓക്കെ, മൈക്ക് കുത്തിക്ക ഞങ്ങൾക്കൊന്നും കേൾക്കൂല. ഊരിയാലെ കേൾക്കും. റഫീഖ് ഭായ്, എനിക്ക് ഇഷ്ടം മദീന, അതുപോലെ വെളിച്ചെണ്ണ, മങ്കഫ്, എന്തെല്ലാം പേരുകളാണ്. വലൈക്കും അസ്സലാം. അപ്പൊ എല്ലാവരും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.